مان آهيان مظهر سٺار ۽ ايڪتا جي اسپيشل ٽرانسميشن ۾ توهان کي خوش آمديد چئون ٿا. سنڌ ۾ آهن هنن کي به سنڌ کان ٻاهر آهن هنن کي به اسپيشلي ايڪتا جو ڏينهن مبارڪ هجي. هميشه ڪوشش ڪئي ته يوٿ کي پروموٽ ڪجي نئون نئون ٽيلنٽ ڪٿون کڻي اچي. مٿان جان سارن مٿان منزل عشق جي چنڊ تارن مٿان. اڄ اسان سان گڏ آهي سونيا ٻي اسان سان گڏ آهي نتاشا. ڪيئن ٿو محسوس ٿئي توهان کي اڄ ڪلچر ڊي آهي اسان جو. منهنجا 3 سال گذريا آهن چائنا ۾ ۽ هر سال اسان ايڪتا جو ڏهاڙو ملهائيندا آهيون. ماشاءالله تمام سٺا مهمان به آهن. تنهنجو امڙ کير ملهائيندس تنهنجو جيجل کير ملهائيندس مان. مٺو وٺو کائي آيا آهيو؟ نه مٺو ته ڪي کلس گهر. نه صبح صبح جيڪو آ صبح صبح جيڪو آ عيد واري ڏينهن منهن مٺو نه هوندو آ ته پوء مزو نه ايندو آ. منهنجي سنڌڙي منهنجي جندڙي منهنجي سنڌڙي منهنجي جندڙي منهنجي جندڙي. ٻيو سائين تمام خوبصورت دوست خوبصورت سنگر خوبصورت انسان مقبول عارفاڻي صاحب. السلام عليڪم جي راجا ميمڻ اوهان سڀني کي چئي ٿو دل جي گهراين سان ڀليڪار. السلام عليڪم سڀنين کي ڀليڪار اسان جي اڱڻ تي. هن سنڌ جي سهڻن ماڻهن تان، هن سنڌ جي سهڻن ڳوٺن تان، مان گهور وڃان، مان گهور وڃان. ٻالڪ سنڌي کي ڀليڪار ٿا ڪيون. سنڌي ٽوپي ۽ اجرڪ پائي هلو، مارو ملڪ جپن تي سجائي هلو. منير مهر کي ڀليڪار ٿا چئون. سنڌ جي نقشي وانگي سڀ نروار ٿيو. ٽوپي اجرڪ وارا سنڌي سڀ پيار ٿيو. ڀل آمريڪا يا عرب گهم يا گهم تون هند، I love my Sindh, I love my Sindh. خوبصورت آواز جو مالڪ ۽ جڏهن به اسان ان کي ٻڌندا آهيون ته ٿڪ لهي ويندا آهن. ريئلي ٿڪ لهي ويندا آهن. نجف علي کي welcome ٿا چئون. ۽ يقين ڪندو ته ڏاڍي خوشي ٿيندي آهي ان ڏينهن تي اسان کي اسپيشلي آئون ڏاڍو سٺو سيليبريٽ ڪندو آهيان ان ڏينهن کي. مهراڻ سدا خوشحال ڏسان، هي سنڌ سدا آباد ڏسان. ڌرتيء جي ٻڌو صدا، او منهنجا ماروئڙا. ڌرتيء جي ٻڌو صدا، او جهنگ جا.